صحتمند باشین. امروز بلده شم یک رسیپی دیگر را می‌خوایم آماده کنم و امیدوارم که مورد پسند شم قرار بگیره. امروز ما می‌خوایم بلده شم کوچه آماده کنم. خب، شما شاید آماده کرده باشید یا از بیرون خواسته باشید، خورده باشید. مدا امروز ما کوچه را که آماده کردیم بسیار یک کوچه مفید و صحی است و بسیار هم آسان. خب، امروز ما که ای شما رو یاد میدیم در طریقه از خودیم است. می‌خوایم که صحی آماده کنم، یعنی که کدام ضرری نداشته باشد، به طور همیشگی، یعنی اموتر پرهیزانه. خب، موادایی را که بلده ازی لازم دریم مو، اول ده اینجا ما گرفتم نخود، تقریبا نیم کیلو است دیگه. ایر شاو گرفتم، تر کدم اشتم و آلم آوش را خالی کدم. بعد از اینجا است گندم، گندم را گرفتم، ام شاو نیم کیلو گرفتم، تر کدم اشتم و آلی آوش را خالی کدم. و همچنان سه چهار عدد سیر لازم دریم. و همچنان ده اینجا است پیچه گاو را گرفتم ما، تقریبا نیم کیلو است. بعد از او اینجا ضرورت دریم ټماټر، اینا رو ما پیست شی جور کدم، جوسر کدم. خب، سه عدد ټماټر رو گرفتم، پیست شی جور کدم، جوسر کدم. و همچنان چهار دانه پیاز رم گرفتم، پیست شی جور کدم. و مساله هایی که ضرورت دره بلده ازی، مرچ سیاه است نیم قاشق، بعد از او گرم مساله است 1.5 قاشق، این ادرک گرفتم، پاودر شی است نیم قاشق، زردچوبه نیم قاشق و نمک حسب ضرورت. خب، آلی موریم آمادگی ازیر می‌گیریم که چیز رقم آماده میشه. خب، ما ده اینجا گرفتم یک دانه دیگ بخار، بله چوله اشتم، تایشم داغ کدم دیگه دوستای عزیز. آلی بله ازی اضافه منم امی پایچه را. به خاطر ازی که پایچه که است خود شی به مقدار کافی چربی دره، روغن دره، از او خاطر مو لازم شی نیه که د بله ازی روغن اضافه کنی. خب، آلی د بله ازی اضافه منم ما پیاز را که پیست کده بودیم. ټماټر را که پیست کده بودیم انداز منی بله شی. سه چهار عدد سیر سلمد انداز منی امیتر. نمک انداز منی یک قاشق غذاخوری. مرچ سیاه نیم قاشق. ادرک پاودر نیم قاشق. زردچوبه نیم قاشق. گرم مساله 1.5 قاشق. آلی را امیتر خوب قشنگ شور میدیم که تمام شی گرد شنه، میکس شنه. دوستای عزیز ما، خب، ویدیو را شما باید تا آخر شی ره باید سیل کنین تا ای که یگو چیز شی از گیر شم خطا نخوره و وقتی که بخواین آماده کنین یک زمان باز خراب نیه از پیش شم. خب، آلی مو گرفتیم ده اینجی پایچه ره انداز کدیم، موادای لازم رم بله شی انداز کدیم دیگه. آلی ایر میلم کم ذره سرخ شونه همراه یک دیگه خو تا ای که ام خامبویی گوشت که استه از شی خلاص شونه. نخود و گندم را فعلا بله ازی انداز نمونی. آلی ای پایچه ازی مو که سرخ شد، ایر ما برای 1.5 ساعت الی 2 ساعت اینجی جوش میدیم، بخار میدیم تا ای که پایچه که استه خود خوره 70 فیصد خود خور نرم کنه. بعد از او که استه، به خاطر که مو نخود و گندم را گرفتیم اونجی شاو تر کدیم اشتیم دیگه، زیاد لازم نیه که اور مو اینجی امیال بله ازی اضافه کنیم، تفت بدیم، به خاطر که او او موشه، خراب موشه. به خاطر که ما می‌خوایم که نخود و گندم کم ذره سالم‌تر بمونه، یعنی خراب نشنه، او نشنه. از او خاطر زمانی که پایچه از مو 70 فیصد آماده موشه، بعد از او که استه می‌گیریم نخود و گندم رو بله شی اضافه مونیم. خب، پایچه هم که استه پنجره موادای خو قشنگ سرخ شده دیگه، در حالت سرخ شدویه. 2-3 دقیقه شده که ایر ما امیتر رقم سرخ کدم. آلی د بله ازی اضافه مونیم آب د مقدار که لازم دره. بعد از او ایره د بخار میلیم مدت 1.5 الی 2 ساعت تا ای که 70 فیصد گوشت از مو باید آماده شنه. دوستای عزیز، تقریبا 2 ساعت شده دیگه اینجی ما دیگ ره تای شی گل کدم، بخار شم خلاص شده دیگه. خب، آلی سر از دیگ ره واز مونیم. خب، سر دیگ رم واز کدم ما دیگه. مینگرین دوستای عزیز که بسیار امیتر خوب شی لعاب شی، یعنی شوربای ازی آماده شده آلی. خب، در این قسمت حالی ما می‌خوایم بله ازی اضافه کنم نخود و گندم را. مینگرین که بسیار قشنگ امی پاهای ازی گاو که بود، تمام شیلیای شی و چیزای شی جدا شده. خب، قشنگ آلی زمانی که ما نخود و گندم را بله ازی اضافه کنیم و 1 ساعت یا 1.5 ساعت دیگر که ایر بخار بدیم، مطمئنا بسیار یک کوچه بسیار عالی. خب، نخود را ما شوی کدم دیگه. آلی بله ازی اضافه منیم گندم را. خب، نخود و گندم را منی ازی گډ کدیم دیگه و آو ازی هم کافی استه، بس استه. امی نخود و گندم رم که دمزی آو خو پخته شنه، پس دیگه آو بله ازی ما اضافه کدنی نیوم بجز از نمک. بعد از او باز ما د بله ازی اضافه منم تقریبا از یک قاشق غذاخوری کدم کم کمتر است دیگه. نمک بله شی اضافه کدم، به خاطر که اول که ما نمک اضافه کده بودم کم بود. آلی ایر دوباره سر شی ره بند کده میلیم و 1 ساعت الی 1.5 ساعت باز میره بخار. خب دوستای عزیز، 1 ساعت دیگه تیر شده، ما تای دیگ رو گل کده بودم. خب، بخار شم تا شیشته، سر ازی ره واز منیم، سیل منیم که کوچه از مو چیز رقم آماده شده. دوستای عزیز، ای هم بود امروزنه رسیپی از مو. کوچه تیار کده بودیم، بسیار امیتر خوب شی خوشمزه آمده. امید مونم که مورد پسند شما قرار گرفته باشد. اگر خوش شما آمده، حتما لایک کن، شیر کن و سبسکرایب کن. تا برنامه بعدی، خدا یار و نگهدار.